مساء الخير عليك عبد الواحد السيد، طبعا نجم نادي الزمالك والاعلامي الكبير وطبعا ونجوم اكيد. اكيد يعني كانت مباراه مهمه جدا انتهت بفوز الزمالك وثلاث نقاط مهمين جدا على الاتحاد في الدقيقه 84 وهدف قاتل لعبد الشافي اللي يعطي صداره جدول المسابقه. الزمالك في صداره الجدول ب 67 نقطه. اكيد كانت مباراه مهمه جدا. معي الان مستر كارترون المدير الفني لنادي الزمالك والكابتن احمد شعبان المترجم. هنتكلم عن تفاصيل هذا اللقاء. كابتن احمد، في البدايه بقول مستر كارترون الف مبروك الفوز وثلاث نقاط مهمين جدا في المنافسه على بطوله الدوري. Ouais, on a eu une fois de plus des valeurs de mental face à un adversaire qui a cherché à ne pas jouer au football pendant tout le match, à ralentir le jeu, à rester au sol, à casser le rythme sans arrêt. Et on a eu une faute d'inattention, mais qu'on a bien rattrapé. On était dans un jour difficile, mais on a su être très fort mentalement et je suis très fier des joueurs. احنا طبعا الماتش كان صعب، الماتش كان رخم جدا. بتلاعب فرقه بتحاول تكسر الريتم كل شويه، بتوقف رتم المباراه، بيضيعوا وقت وبيعملوا فاولات كتيره، وفرقه ما بتلعبش كوره، فرقه جايه تعطل اللعب. هو فخور جدا باداء اللعيبه وبرجوله اللعيبه وبالروح اللي بينوها النهارده. اول هدف لاوباما البديل طبعا كان في الدقيقه 62. بين الشوطين قال ايه للعيبه لما طلع الشوط الاول 0-0؟ كان توجيهاته ايه للعيبه؟ C'était une stratégie de ma part. J'ai vu Youssef avant le match avec Emma Machour. Ils savaient qu'ils allaient rentrer en début de deuxième mi-temps. Le but étant, pour des joueurs plus expérimentés, parfois quand on joue tous les 3 jours, c'est plus facile de démarrer le match que de rentrer en cours de match. Donc j'ai préféré miser sur cette option et Youssef nous a montré bien sûr qu'il revient en grande forme et qu'il va beaucoup nous apporter. هي دي كانت استراتيجيه من اول الماتش، ان هو يبقى عنده امام ويوسف، خصوصا ان هم جايين من فتره توقف كبيره، يبقوا موجودين على الدكه كاوراق رابحه. ويفضل اللعيبه عندها خبرات اكتر ان هي تبدا الماتش زي ما كانت بدأ الماتش اللي فات، تبدا الماتش ويدخل يوسف واوباما الشوط الثاني وهم فايقين والفرقه الثانيه بتقع بدنيا. بعد الهدف الاول المساحات دي فرقت معانا لما الاتحاد بدا يهاجم ويفتح خطوطه، فرقت مع الزمالك. Ils étaient condamnés à gagner. Ils étaient condamnés à gagner avec cette situation assez incroyable de cette Coupe des Confédérations qui gâche toute la fin de saison et qui fait qu'on est une fois de plus Zamalek totalement floué sur cette fin de saison, je veux dire. On a un adversaire, un concurrent qui devait jouer contre 3 équipes extrêmement motivées à la lutte pour la Coupe des Confédérations. Gay, Chempi, Masri, une énorme motivation. Et maintenant, ils vont jouer des matchs amicaux. Dans le même temps, on va jouer des équipes qui se battent pour le maintien, des matchs très difficiles. Et ça veut dire on a beau faire ce qu'on peut, c'est pas ça une compétition, je veux dire. C'est pour ça que je suis très déçu et très énervé par rapport à ces décisions, une fois de plus, qui vont en faveur d'une seule équipe et pas de nous en tout cas. يعني بيقول لك فرقه الاتحاد كانت بتلعب يعني ماتش حياه او موت، ان هم كانوا زي ما حضرتك عارف الوضع بتاع الكونفدراليه، لو كانوا كسبوا النهارده كانوا اتاهلوا الكونفدراليه. بس ده بالتالي برده مخليه يعني حاجه مضايقه جدا انه في نفس الوقت المنافس هيلاعب 3 فرق، كانوا يعني انبي والجيش والمصري، كانوا هيلاعب 3 ماتشات مع فرق عندها دوافع لان هي تاهل الكونفدراليه. دلوقتي خلاص في 2 يعني حد ضمن، مصر ضمن والجيش وانبي خلاص هيبقوا اكنهم ماتشات وديه. دول الاثنين ضمن ان هم ما فيش كونفدراليه بسبب الموضوع اللي اتحدد خلاص النهارده ده. فبالتالي احنا هنلاعب فرق بتلعب على الهبوط وهم هيلعبوا، فهتبقى بتصارع على الهبوط الحته الثانيه من غير اي دوافع، فبقت ماتشات وديه بالنسبه لهم خلاص. اي مدرب تاني بعد الهدف كان ممكن يلعب ب2 فيرود، يعني ينزل مروان مثلا مع سيف الجزيري. هو اصر على نفس طريقه اللعب دي، استراتيجيه دي يعني جراءه اكيد من كارتيرون. Avec deux attaquants, mais vous avez gardé la même formation, échangé un attaquant avec l'autre. Qu'est-ce que vous en pensez? Vous savez, l'histoire des 2 attaquants, c'est toujours délicat parce que ça veut dire que sans meneur de jeu, on perd la possession de balle. Donc c'était pas un match où on avait besoin de jouer long. Au contraire, je pense qu'on avait besoin de faire du jeu face à une défense renforcée. C'est pour ça que j'ai préféré, au contraire, faire des changements poste pour poste, mais garder notre organisation pour faire la différence. طبعا هي موضوع الفرودين ده طبعا مش سهل، ولازم نكون متمرنين، ومن غير صانع لعب صعب توصل الكره للفرودين. فهو كان شايف ان احنا ماتش زي كده خصوصا في اخر الشوط ان احنا محتاجين نلعب كوره اكتر ونوصل الكوره على الارض اكتر من لعب كور طويله. فبالتالي يفضل يكون موجود صناع لعب اكتر وفرد واحد ويحافظ على نفس الطريقه اللي احنا شغالين بيها. المنافسه على الدوري ازاي وماتش الاسماعيلي يوم السبت؟ La compétition avec l'Ahli et le match de Ismaïl. La compétition elle finit ce soir. On va tout donner, on va se battre pour chaque match, mais bon, je n'ai guère d'espoir, je veux dire c'est totalement injuste et je suis très énervé par rapport à ça parce que Coupe des Confédérations terminée, ça veut dire des équipes qui dès ce soir sont maintenant en vacances, puisque quel que soit leur résultat jusqu'à la fin de saison,
les équipes sont données pour la saison prochaine. Donc par rapport à ça, je suis énervé parce que c'est beaucoup d'efforts et à l'arrivée, je vois qu'il n'y a que seul Dieu qui peut faire un miracle. يعني هو بيقول لك الماتش اللي جاي هنعمل اللي علينا والماتشات كلها هنعمل اللي علينا، بس هي بالنسبه للمنافسه، المنافسه اتقتلت خلاص النهارده، بان كل فرقه خلاص عارفه رايحه الكونفدراليه ولا مش رايحه. المنافس كده هيلاعب فرق وهيلاعب فرق زي ما لسه قايل من شويه ما عندناش اي دافع، هتبقى تقريبا ماتشات وديه. طبعا حاجه معصبه جدا ومضايقاه جدا، وبيقول يعني ما نقدر نعمل اللي علينا وربنا هو اللي يكون معانا، يعني مش حاجه ثانيه. نشكره وبنقول له الف مبروك. وميرسي. ميرسي، شكرا. عبد الواحد السيد، طبعا ده لقاءنا مع مستر كارتيرون، لو حابب تسال سؤال وضيوفك الكرام اتفضل. شكرا يا سائر، انا بشكرك شكرا جزيلا.